اڄ توں 20، 25 ݙیہاڑے پہلے میں ویلے منڈے کنے سفر کر، 300 کلومیٹر سفر کر تے ڳیا۔ ترے جہیں تے میرا ایکسیڈنٹ تھیندا۔ اتھوں تاں اساں خوش تھی تے ڳئے سے، اساں ویلے منڈے دی اجازت جلسوں، اساں نال ویڈیو بݨے، ساݙی ویڈیو وائرل تھی ویسی، اساں سٹار بݨ ویسوں۔ میری ویڈیو نہیں نہ بݨاوݨ ݙتا، نہ کھڑی بݨاوݨ ݙتا، صرف ایں بݨاوݨ ݙتا، نہ آکھنا ایں نہ بݨا، ایں نہ۔ السلام علیکم گائز، میں ہاں محمد اکرم سر، تے پسرا یوٹیوب چینل اکرم علی پوری۔ اڄ دی ویڈیو خاص ہے، انشاءاللہ امپورٹنٹ بݨݨ والی ہے، تساں سکپ نہیں کرݨا، ویڈیو پوری ݙیکھݨا ہے، کیونکہ اڄ میں اہم ڳالھ ݙسݨا چاہندا تہاکوں، اہم ڳالھ۔ بعض یوٹیوبر جیویں میں جے یوٹیوبر چھوٹے موٹے پھڑچے یوٹیوبر ودن نا، اے اساں چاہندوں کہ اساں وݙے یوٹیوبریں کوں ملوں، ساݙی ویڈیو وائرل تھیسی۔ اڄ توں 20، 25 ݙیہاڑے پہلے میں ویلے منڈے کنے سفر کر ڳیا ہم، ویلا منڈا میکوں کائنا ملیا، تقریباً 300 کلومیٹر سفر کر تے ڳیا ہم۔ تساں یقین کرو، میکوں پچھوں موٹر سائیکل چلا چلا تے ایہے جیہڑے ڈمکے بڑ ڳئے ہن، لہذا میری او ویڈیو وائرل کائنی تھئی۔ میں پیسے خرچ کیتے، کٹھے مٹھے کر تے، پتہ نہیں کیویں کٹھے کر تے ڳیا، اوہے تک ڳیا، پٹرول ڳال تے اڳوں، ترے جہیں تے میرا ایکسیڈنٹ تھیندا۔ اتھوں تاں اساں خوش تھی تے ڳئے سے، اساں ویلے منڈے دی اجازت جلسوں، اساں نال ویڈیو بݨے، ساݙی ویڈیو وائرل تھی ویسی، اساں سٹار بݨ ویسوں۔ میں سوچی ڳیا ہم کہ میں سٹار بݨ ویساں۔ اتھاں ڳیا، میری ویڈیو نہیں نہ بݨاوݨ ݙتا، نہ کھڑی بݨاوݨ ݙتا، صرف ایں بݨاوݨ ݙتا، نہ آکھنا ایں نہ بݨا، ایں نہ، تے ٹیکس ہے، چارج ہے، واقعی چارج ہے، اساں منیندوں۔ لہذا اساں اتھیں کر سفر ݙٹھے تے او ہا کنا اتھیں کر پتہ نہیں نکتا کائنی یا ہا کنا، اللہ بہتر ڄاݨدے، یا لاہور ڳیا ودا، او تاں اساں کوں وی آکھنے لاہور ڳیا ودے۔ تے اساں اتھیں پڄ ڳئے سے، او اساں کوں ویڈیو کائنی بݨاوݨ ݙتا۔ اساں اس ٻݙ مرݨ دے مقام ہے ساݙا آ ڳیا، ساݙا دل ترٹ ڳیا یار، اساں اپݨے کتنا ٻہوں وݙے فین سے، لہذا کاش اساں کوں مل ونڄے ہا، کتنا خوشی ملے ہا، ساݙے ویڈیو وائرل تھی ونڄے ہا۔ اساں ولا اتھوں کر واپس جیڑھے آئے سے، رونے پٹے نے، اڳوں اندھارا تھی ڳیا، یقین کرو جیڑھے گھر پہنچے سے، ساہ کائنا، نہ روٹی کھاوݨ دا ہوش ہا۔ ستے سے، موندھے ستے سے، تقریباً پوری رات موندھے ستے سے، ایں تے سم نہ سڳدے سے، کیونکہ موٹر سائیکل چلا چلا تے ڈمکے پڑ ڳئے ہن۔ لہذا اساں ہݨ ہک فیصلہ کر گھدے سے، ہݨ ویڈیو چڑھے یا نہ چڑھے، ویوز آون یا نہ آون، اساں فیصلہ کر گھدے سے، اساں خود دار بݨسوں، خود جیسوں، اپݨے ٹیلنٹ تے ویڈیو بݨیسوں۔ انشاءاللہ کہیں دا محتاج نہیں بݨنا۔ انشاءاللہ اگر اساݙی ویڈیو فیم اساکوں مل ویندے، انشاءاللہ اساں ہنیں کوں کائنا بݨسوں کہ جیڑھے ویندے نہ اتھیں کر اساں، کیونکہ ہنیں دے واسطے ساݙے دل ریسپیکٹ ہے، عزت ہے، اساں منیندوں، اساں ہنیں کوں مندے نہیں سکڑے نے، اساں ویلے منڈے کوں مندے نہیں سکڑے نے۔ او ساݙا لیجنڈ ہے، اساں ہنیں فین ہے۔ اساں اے چاہندوں کل کوں اساں یوٹیوبر بݨ ونڄوں، ہک فیوچر ہمارے سے نہ پیا۔ اساں بݨ ونڄوں، جیڑھے اساں کنے اوسن نا، اساں ہنیں عزت کریسوں، ٻلھیسوں، ہنیں نال ویڈیو بݨیسوں۔ اے کیا ہے؟ زندگی صرف ہوا ہے، پھوکا ہے۔ انسان کئی ٹائم we مر سڳدے، کئی ٹائم وی جتھے لکھی کھڑی ملدی ہے۔ جیڑھے نویں یوٹیوبر ہیں، او حضرات اے سݨ گھنن، جیویں میں نواں یوٹیوبر ہاں، لہذا خود تے ویڈیو بݨاوݨ سکھو۔ یقین کرو، میکوں ݙکھ لڳا، میکوں ارمان لڳا، میں ڳیا ہم، سفر کر تے ڳیا ہم۔ انشاءاللہ ہݨ میں خود اپݨا ٹیلنٹ گھن تے اوساں، ٻہوں چنڳے چنڳے ویڈیو گھن تے اوساں، تہاکوں مزہ آسی انشاءاللہ، تہاکوں بورنگ ویڈیو کائنا ملسی، ٻہوں چنڳی ویڈیو بݨسی، تاکہ میکوں ݙیکھ تے لوگ جیڑھے نویں یوٹیوبر ہن، او وی محنت کریسن انشاءاللہ۔ چنڳی ویڈیو بݨا تے ݙیساں، ٻہوں ٻہوں اچھا کنٹینٹ ݙیساں۔ تے ہوں توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، انشاءاللہ وت نویں ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔